بادشاهه جو هڪ وفادار طوطو هو ۽ بادشاهه ان سان بيحد پيار ڪندو هو. بادشاهه کي تمام طوطو اهو وڻندو هو ۽ بادشاهه جو اهو وفادار طوطو هو ۽ اهو طوطو ڳالهائيندو به هو، هر شيء کي سمجهندو به هو. ته اتي بادشاهه جي زال راڻي ان جون به نيتون ڪجهه خراب هيون ته هڪ ڏينهن بادشاهه ويو شڪار جي لا ته بادشاهه جو محل پويان خالي هو ته راڻي ڇا ڪيو جو راڻي جي نيت خراب هئي وزير کي سڏ ڪري ۽ وزير کي چوڻ لڳي ته آئون توسان محبت ڪريان ٿي، تون مون سان ياري رک، آئون توسان بيحد پيار ڪريان ٿي. ته اتي وزير دل ئي دل ۾ خوش ٿيڻ لڳو ۽ چوڻ لڳو ته بادشاهه جي زال راڻي مون سان محبت ڪري ٿي ۽ مون کي ياري رکڻ لاء چوي پئي ۽ مون سان پيار ۽ محبت ڪري ٿي. ته وزير خوش ٿيڻ لڳو ۽ وزير بادشاهه جي راڻي سان ها ڪري ڇڏي. ته اتي بادشاهه جو وفادار طوطو اکين ڏٺو ۽ ڪنن ٻڌو ته راڻي ۽ وزير جون ڳالهيون ٻڌي ورتيون ان وفادار طوطي ته جڏهن شام ٿي بادشاهه شڪار ڪري ۽ واپسي پنهنجي محل موٽيو ته اتي بادشاهه جي وفادار طوطي بادشاهه کي سڄي حقيقت ٻڌائي راڻي ۽ وزير جي ته بادشاهه کي تمام ڪاوڙ چڙهي ۽ بادشاهه ويو سڌو راڻي وٽ ۽ راڻي کي چوڻ لڳو ته ڇا اهي ڳالهيون سچيون آهن؟ ته راڻي چوڻ لڳي ته ڪهڙيون ڳالهيون؟ ته بادشاهه چيو ته مون کي منهنجي طوطي جيڪا به حقيقت ٻڌائي آهي ڇا اها سچي آهي؟ ته راڻي چوڻ لڳي ته توهان جو طوطو ڪوڙ هڻي ٿو، آئون اهڙي ٿوري آهيان جو توسان ائين ڪندس، توهان جو طوطو ڪوڙو آهي ۽ ڪوڙ هڻي ٿو، آئون ائين ڪري به نٿي سگهان. ته بادشاهه چوڻ لڳو ته منهنجو وفادار طوطو آهي، ڪوڙ هڻي نٿو سگهي. ته اتي راڻي چوڻ لڳي ته جي تنهنجي طوطي کي مون ڪوڙو ڪيو ته تون مڃيندين مون کي؟ ته بادشاهه چوڻ لڳو ته جيڪر منهنجو طوطو ڪوڙو هوندو، جي تو هن کي ڪوڙو ثابت ڪيو ته آئون منهنجي طوطي کي ماري ڇڏيندس. تو جيڪر ثابت ڪيو، حق سچ ۾ تو ثابت ڪيو ته آئون منهنجي طوطي کي ماري ڇڏيندس. ته اتي راڻي چوڻ لڳي ته ٺيڪ آهي، ڪجهه ٽائيم جي مون کي مهلت ڏي. ته بادشاهه چيو ته ٺيڪ آهي توکي مهلت آهي. هاڻي راڻي هجي تمام چالاڪ ۽ هن کي ياري به وزير سان نڀائڻي هجي ۽ دل ئي دل ۾ سوچڻ لڳي ته هن طوطي جو ڪجهه ڪرڻ کپي، هي طوطو منهنجي رستي ۾ رڪاوٽ آهي. ته هڪ ڏينهن راڻي ڇا ڪيو جو ٻه داسيون گهرائي ۽ انهن داسين کي چيائين ته جيڪو ڪجهه توهان کي چوان ٿي اهو توهان کي ڪرڻو آهي. ته داسيون چوڻ لڳيون راڻي کي جيڪو حڪم راڻي صاحبه جو. ته اچي رات ٿي ته ڇا ڪيو جو طوطي جي پڃري جي مٿان هڪڙو ڪارو ڪپڙو اوڍاري ۽ داسي کي چوڻ لڳي ته اڄ سڄي رات پاڻي جا ڇنڊا هن پڃري کي پئي هڻجي. ڪارو ڪپڙو مٿان اوڍايل هجي طوطي جي، طوطي کي ڪجهه خبر نه پئي ته اها داسي سڄي رات ان پڃري کي پاڻي جا ڇنڊا هڻندي رهي ۽ ٻي داسي کي چيائين ته تون اڄ سڄي رات هتي پڃري جي هيٺ جهنڊ پئي هلائجين. ته ٻنهي داسين راڻي جو حڪم مڃيندي هڪڙي پڃري کي سڄي رات پاڻي جا ڇنڊا هڻندي رهي ۽ ٻي سڄي رات جهنڊ هلائيندي رهي. ته اتي صبح ٿيو، اهي داسيون ويون هليون ۽ طوطي جي پڃري جي مٿان ڪپڙو به لاهي ڇڏيو، جهنڊ به غائب ٿي ويو. ته راڻي آئي بادشاهه وٽ ۽ بادشاهه کي چوڻ لڳي ته مون توکان ڪجهه ٽيم مهلت گهري هئي. ته بادشاهه چوڻ لڳو ته ها، ڀلا تون اڄ وڃي پنهنجي طوطي کان صرف ايترو پڇا ڪر ته راتوڪي موسم ڪيئن هئي؟ بادشاهه چوڻ لڳو ته ٺيڪ آهي، آئون وڃي منهنجي وفادار طوطي کان پڇا ڪندس. بادشاهه آيو ان وفادار طوطي وٽ ۽ طوطي کي چوڻ لڳو ته طوطا ڏي خبر راتوڪي موسم ڪيئن هئي؟ ته طوطو چوڻ لڳو ته بادشاهه سلامت، سڄي رات مينهن هو، گوڙ تمام جام هئي. هاڻي طوطي ويچاري کي ته خبر نه هئي طوطي ويچاري سان جيئن هنن ڪيو، طوطي کي ته اهو ئي محسوس ٿيو ته بادشاهه چوڻ لڳو ته رات ته موسم تمام بهتر هئي، نه مينهن هو نه ڪجهه هو نه ڇا، هي طوطو ائين ڇا لاء پيو چوي؟ ته اتي راڻي چوڻ لڳي ته هاڻي تون ٻڌاء ڀلا، اڃا به هن طوطي تي اعتبار ۽ يقين ڪندين، جڏهن موسم رات تمام بهتر هئي ۽ موسم تمام صحيح هئي، پوء به توهان جو طوطو چوي پيو ته رات برسات هئي ۽ گوڙ جام هئي. ته بادشاهه کي ڪاوڙ چڙهي وئي. طوطي کي چوڻ لڳو ته تون هي تمام غلط پيو ڪرين ۽ ڪوڙ به هڻين ٿو. هاڻي اڳي ته ڪوڙ ڪونه هڻندو هئين، هاڻي ڪوڙ به هڻين ٿو. تنهنجي چئي تي جيڪر آئون پنهنجي راڻي کي پنهنجي محلات مان ڪڍي ڇڏيان ها ۽ خواري مون تي ٿئي ها ۽ بادشاهه جي راڻي جيڪر وڃي هلي ۽ اهي ڳالهيون کلن ها ته مون تي ماڻهو ڪونه کلن ها. ته هن ڪاوڙ منجهان ان طوطي کي ماري ڇڏيو. ۽ اتي راڻي دل ئي دل ۾ خوش ٿيڻ لڳي ته منهنجي جيڪا رستي جي رڪاوٽ هئي، سا به ختم ٿي وئي ۽ هاڻي آئون وزير سان پيار ۽ محبت ڪندس. ته بادشاهه کي اها خبر ڪونه هئي ته هي سڄو کيل کيڏيل راڻي جو هو. بادشاهه ويندو هليو ڪيڏي مهل ڪهڙي ڪم سان، ڪيڏي مهل ڪهڙي ڪم سان، ڪيڏي مهل شڪار تي ۽ راڻي پويان وزير سان محبت ۾ مدهوش هوندي هئي. ته هڪ چڪر بادشاهه ويو شڪار تي ته اتي راڻي وزير کي گهرايو ۽ وزير کي چوڻ لڳي ته اڄ بادشاهه سلامت ويو هليو آهي شڪار تي هينئر نڪتو آهي، هاڻ تون اچ ته پاڻ پيار ۽ محبت ڪريون. ته ٻئي ڪمري ۾ ڍريا ته بادشاهه ويو شڪار تي ته بادشاهه کي اچانڪ ڪا ڳالهه ياد اچي وئي ته وري واپسي موٽيو محلات ڏانهن. جڏهن محلات ۾ آيو ته ڏسي ته راڻي نه هجي. هن ڪمري ۾ هن ڪمري ۾ راڻي کي ڳولڻ لڳو ته وڃي هڪڙي ڪمري ۾ ڏسي ته راڻي ۽ وزير ٻئي گڏ هجن ته اتي بادشاهه جي پيرن جي هيٺان زمين نڪري وئي ۽ چوڻ لڳو ته ڪاش ان ٽيم تي آئون منهنجي وفادار طوطي تي يقين ڪريان ها ته اڄ اکين ڏٺي هي نه ڏسان ها ته اتي بادشاهه پنهنجو مٿو پٽڻ لڳو ته مون منهنجو وفادار طوطو مارائي ڇڏيو هن ذليل عورت جي ڪري. ته اتي بادشاهه پنهنجي تلوار ڪڍندي راڻي کي به ماري ڇڏيو ۽ هن وزير کي به ماري ڇڏيو. اچي مٿو پٽڻ لڳو ته مون منهنجو وفادار طوطو وڃائي ڇڏيو. ته اتي راڻي به مري وئي، وزير به مري ويو ته بادشاهه پنهنجي غيرت ڏيکاري. ۽ هي ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي. اميد آ ته توهان کي پسند آئي هوندي. وري ٻي ڪهاڻي سان گڏ حاضر ٿينداسين. منهنجي چينل کي سبسڪرائب ۽ وڊيو کي لائيڪ ضرور ڪندا. جتي هجو آباد هجو الله حافظ.